بعد تھوڑی دیری نال ذکر کرݨ دے بعد مصور غم عدنان شفقت خو صاحب تشریف فرما ہن۔ او ذکر کریسن، اس توں بعد ذاکر بیت مدثر نیاز میاں والے پہنچݨ والے ہن۔ آخر وچ بابا سید عامر عباس ربانی وی ذکر کریسن۔ ہک ݙو دعائیں ہن جنہاں مرحومین دے ایصال ثواب دی مجلس سے مولا مقرر کر نصیب فرماوے۔ جیڑھے قافلے ایران عراق ویندے پئے ہن، مولا انہاں کوں اپݨے امان وچ رکھے۔ سارے مون٘ہوں دعا کریسو، مولا ایں زواری کوں سستا کرے۔ جیویں ذاکرین دی نیاز ودھ ڳئی، ہݨ سالاریں دی نیاز ودھ ڳئی۔ رات ساݙے دیرے غازی خان میں قافلہ ڳئے، 2 لکھ 20 ہزار روپے کیتے۔ اس غریب مومن کول 2 لکھ ہووے تے زواری کرے۔ یا کریم کربلا، اتنا مومنین کوں لنگر نیاز ݙیوے جو اپݨے دھیاں بھیݨیں کوں نال رلا کے کربلا شام دی زواری کرن۔ ہݨ ذاکر بیت ملک مرید عباس چوٹی ضلع والے۔ ہک ٻیا اعلان ہے، ہک مومن ہے، میکوں آکھسی عباس صاحب، تساں مجلسیں دے ودے رہندے، میرے کول ایران دے تعویذ ہن مسجد مقدس تے۔ او غریب مومن ہے، میں اوکوں ذاتی طور تے ڄاݨداں، اوندی مدد تھی ویسی۔ مولا رضا دی تصویر وی ہے، اے گھر وچ فریم کرا کے بندہ لا سڳدے، مریضان دی شفا یابی واسطے مفید ہن۔ خصوصاً جیڑھے بے اولاد مومن انہاں واسطے مفید ہن۔ انہاں دا حد سیر 50 روپے، کہیں مومن مومنہ کوں ضرورت منبر توں گھن سڳدے۔ آل محمد ذات تے بلند تر صلوات پڑھ۔ التماس دعا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بہرلا عظمت حسین دا واسطہ ای، شہید کربلا دا واسطہ ای، مظلوم کربلا دی تسی فوج دا واسطہ ای، مظلوم دے اݨ ڳݨت زخمیں دا واسطہ ای، اے مظلوم دا ذکر اپݨے دربار اچ منظور و مقبول فرما۔ جیڑھے ٻیٹھے ہو سارے بآواز بلند آمین آکھو۔ صدقہ بیمار سجاد دا، جتنی عزادار بیمار ہن، حسین بادشاہ دی چھوٹی دھی دا واسطہ ای، مالک انہیں کوں صحت کلی عطا فرما۔ جو بے گناہ دی قید امام موسیٰ کاظم علیہ السلام دی قید دا واسطہ ای، مالک قید توں رہائی عطا فرما۔ جتنا عزادار مومن موالی ایں عزا خانہ کربلا، نعش کربلا اچ آئن، مالک انہیں دے تمام نیک ارادے پورے فرما۔ مالک انہیں عزاداریں کوں وسیع رزق عطا فرما، اتنا عطا فرما جتنا تیری رضا ہووے۔ انہیں عزاداریں کوں صدقہ مظلوم کربلا دے ݙکھیں دا، میݙا مولا انہیں عزاداریں کوں چوݙیں دی زواری نصیب فرما۔ پہلے موت ہی نہ آوے جے تک غریب کربلا دی زواری نصیب نہ تھیوے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارے موالیان حیدر کرار اچی آواز نال نعرہ تکبیر۔ تساں، تہاݙا کوئی قصور نہیں، جرم نہیں، چونکہ میں وی 3، 4 گھنٹے مظلوم دا ذکر سݨے۔ تہاݙا جہاد ہے، مظلوم دی پھوڑی تے ٻہہ ونڄݨا، اتنا تہاݙا جہاد اکبر ہے۔ مگر ہک گزارش ہے میݙی، جیڑھا ٹائم ہی ذکر حسین اچ ٻیٹھیں یا ذکر حسین سݨدا پئیں، اے 1 منٹ 7 ݙینہوار تیݙی زندگی ودھدی پئی ہے۔ 1 منٹ، جتنا منٹ ٻیٹھیں، جتنا گھنٹے ٻیٹھیں، او ݙینہواراں ڳݨ، او ٹائم ڳݨ، ضرب ݙے، 7 ݙینہوار تیݙی زندگی حسین ودھائی ہے۔ کم تھوڑا ہے، انعام زیادہ ہے، اجر زیادہ ہے۔ حسین سلامت رکھے، میں انتہائی سارے عزاداریں دا ممنون ہاں، مشکور ہاں۔ جیڑھے ٻہہ ڳیو حسین تہاکوں رنگ لاوے۔ نہ میں ذاکر ہاں، نہ میں عالم ہاں۔ ادنیٰ جا ام المصائب دے درد دا گداگر ہاں۔ 26 سال میں ڈیوٹی کیتی کربلا آلیں دی۔ میں 71، 72 دفعہ کربلا دا زوار ہاں۔ میں 36 دفعہ ام المصائب سئیݨ دا نوکر تے زیارت کیتی ہے۔ 51 دفعہ مکے مدینے ڳیاں، 110 دفعہ رضا دا زوار ہاں۔ ہک لفظ تے نتیجے دا نچوڑ سݨاواں، میݙی زندگی ختم ہے، 90% زائر میݙے سامݨے ہن اور 10% میݙے کٹھے زیارات تے ڳئن۔ کربلا دے وچ 2019 دے وچ اربعین دے وچ میݙی زندگی ختم تھی ڳئی ہئی۔ ہک میں چیز دی نچوڑ تے پہنچاں، انتظار، اہتمام، نتیجے تے پہنچاں، جیندی زندگی خدا ختم کرے، جیندی زندگی بچاوے حسین، اوکوں علی بابا سݙیندا۔ جیندی خدا دی وحدانیت کنے زندگی ختم ہو ونڄے، جیندی زندگی دا ٹھیکہ امیر کائنات علی علیہ السلام دا پتر حسین چاوے۔ میکوں قسم ہے، جیڑھی مجلس پڑھی ہے، عباس گواہ ہے، جیڑھی ثقلین عباس بھلو مجلس پڑھی ہے، ساری ڳالھ حقیقت ہے۔ چونکہ میں سٹیج حسین تے کھڑاں، غلط آکھاں مجرم ہوواں۔ میں پورے 18 گھنٹے بندہ، بلکہ چھی ݙینہواراں میں گم اچ رہ ڳیاں، اس دنیا توں میں چلا ڳیاں۔ میں تے موت حاوی ہو ڳئی، میݙے دنیا پاکستان اچ اعلان ہو ڳیا، اے بندہ مر ڳئے۔ میݙے گھر فاتحہ خوانی واسطے لوگ ڳئے، نیٹ تے دنیا جہان ݙیکھ گھدا۔ میں دنیا دی ہر منزل ڄاݨداں، ابتدا انتہا ڄاݨداں۔ تیکوں واسطہ ہے حسین دی چھوٹی دھی دا، نہ چھوڑیں دامن حسین، نہ چھوڑیں ولائے امیر المومنین۔ تیݙا دامن نہ چھوڑیں سیدزادہ، تیݙا ضامن حسین ہے، تیݙا ضامن امیر کائنات علی ہے۔ ہک جملہ لفظ آہداں ختم کراں، انتظار نہ کراواں، کافی سارے ٹائم ہو ڳیا عزاداری دا۔ ہک چھوٹا جیہاں نسخہ ای، چھوٹا جیہاں میݙا میسج ای، پیغام اے، پلے ٻدھ۔ تیکوں کائنات دی ہر چیز چھوڑ ونڄے، پیسہ چھوڑ ونڄے، پتر چھوڑ ونڄن، دھیاں چھوڑ ونڄن، جݙوں کݙوں تیݙی بخشش دے دروازے بند تھی ونڄن، آخری اپیل دا ناں ہے حسین۔ نہ چھوڑیں دامن حسین دا، آخری سپریم کورٹ دا ناں ہے حسین۔ جیندا 24 گھنٹے دروازہ کھلا ہے، تیکوں منگݨ دا ݙا ہووے، حسین سخی وݙا ہے۔ توجہ ہے محترم، آخری ݙو فقرے۔ نہ مٹݨ آلی چیز دا ناں ہے حسین۔ ہر چیز تے مکلیوا ہے، ہر چیز تے اختتام ہے۔ کل توں نہ ہوسیں، میں نہ ہوساں۔ کائنات نہ ہوسی، زمانہ نہ ہوسی، حسین ہوسی۔ آخری اپیل دا ناں ہے حسین۔ مجلس امام حسین شوبازی نئیں، میلہ نئیں، تماشا نئیں۔ اے حسینیت دی حقیقت دی ہک زندہ نشانی اے، ہک فریضہ ایمانی اے، ہک منزل عشق اے، ہک جادہ مستقیم اے۔ اے حقوق آل محمد دا مقدمہ اے۔ ساݙی قوم ایں مشن کوں تا ظہور امام زمانہ تک لے جاوݨا چاہندی اے۔ اے ہک امانت اے جیڑھی ساݙے سپرد ہوئی اے۔ اس دی جیالی قوم حفاظت کر رہی ہے، چاہے گولیاں چلن، چاہے تلواراں وڳن، چاہے کرونا ہووے، چاہے پابندیاں ہوون، چاہے کسے نوں پسند ہووے یا نہ ہووے، نئیں مٹ سڳدا۔ اللہ اور حسین the compromise ہے۔ اللہ دا وعدہ ہے حسین نال، جب تک میں، تب تک حسین توں۔ زندگی دراز سلامت رہو میرے عزاداران حسین، عزاداران موالیان حیدر کرار۔ نہ مٹݨ آلی چیز دا ناں ہے حسین۔ کل نفس ذائقۃ الموت، کل من علیہا فان۔ ہر چیز دے اختتام ہے بزرگا۔ او کربلا دے زوار ٻیٹھو، انتظار نہ کراواں، ختم ہو ڳئی میݙی پڑھائی۔ 9 وڄے سیدزادہ غریب ٹٻے تے ٻیٹھے۔ ہل من مزید تے ڳنڈھ ݙتیس، حر ڳئے، آہدے ہل من مزید، کوئی ٻئی شے لوڑ تے منگ۔ عباس دے بازو قلم تھئن، آہدے ہل من مزید، کوئی ٻئی شے لوڑ تے منگ۔ اکبر جیہے جوان ٹر ڳئن، وت آہدے ہل من مزید، کوئی ٻئی شے لوڑ تے منگ۔ 6 ماہ دے ٻچے کوں پیو دی تلوار نال قبر کھٹ کے غریب سمائی آئے۔ آہدے کل برآمد تھیویں، میں پاسے نال سݙیساں۔ اس علاقے دا غیور موالی ہا، ایں منگݨ طلب مک ڳئی ہے۔ او ݙیوݨ دی سخاوت دی حد نہیں ہئی۔ پچھے آہدے یا ایتھا النفس المطمئنہ، او مطمئن روح، او حسین، نہ گھٻراݨ والا حسین۔ آسمان توں رکا ہے، اتے لکھیا یا انا ناصرک یا حسین۔ حسین، میں اللہ دا مددگار ہاں، توں آکھیں تے میں کراں۔ رکا ݙے کے آہدے میں راضی ہاں، میرے عشق دی تار نہ تروڑ، توں منگدا رہ، میں ݙیندا رہساں۔ وسدا رہیں یار، جیندا رہیں، اللہ بھلا کری، آباد رہیں۔ سیدزادہ جتھ لتھے اتھ کٹھا نہیں، جتھ کٹھے اتھاں دفن نہیں۔ چلدا میں بھڑ ونڄاں جھݨ پوندا، آہدا حیا کرو، میݙی بھیݨ دھپ تے کھڑی اے، میݙی دھی دی چادر کوئی نہیں، میں غریب ہو ڳیا۔ اللہ مان، اللہ مان، او ویݨ کرݨ والا، اللہ تیݙا بھلا کرے۔ سیدہ معاف کرے، او زوار ٻیٹھے ہو کربلا دے، او نوجوان میݙے بھائی، جھکی جاہ تے آ ٻیٹھے۔ سیدزادہ ہک حرامی اٹھائے جیں ترائے پھلا تیر چاتے، جیڑھا حسین کوں پاسے چ مارے، کنڈ تے ہتھ رکھ کے حسین تیر چھکے۔ آہدے اماں زہرا دا سڄا پاسا زخمی تھیا، بھیݨ پٹیاں ٻدھیاں، آ ݙیکھ میں کلہا ٻیٹھاں۔ ہک حرامی اٹھائے جیں تلوار چاتی اے، جیڑھی حسین دے سر چ ماری اے، محترم غریب دی جبین پھٹی اے، زخم ملائے ملا نہیں۔ خیمے در تے آہدے بھیݨ میکوں پٹی ٻدھ، میݙی نماز دا ویلھا ہے۔ مسجد ݙینا پیو دے مر ونڄی، او بھیݨ مر ونڄی، لیکن قاتل دا منتاں نہ کر، جیویں کوہندے نی کس ونڄ، او بھیݨ مر ونڄی۔ اللہ مان، اللہ مان، اللہ بھلا کری، آباد رہیں۔ انتظار ختم ہو ڳئی۔ غریب دے رووݨ والا، 4 سال دی ٻچی اے، بھڄدی ودی اے، بابا ودی ڳولیندی اے، بابا نہیں لبھدا۔ ہک ٹٻے لڳے بی بی آہدی اے، یا شیخ ہل رأیت أبی، اللہ دا ناں ہے کتھے میݙا بابا ای ݙٹھئی یا کوئی نہ۔ اللہ میں عباس گواہ، حرامی ظلم دا تماچا مارا ہے۔ ٻچی جھݨ ڄلی ہے، ہکل مار کے آہدے، ظالما مریندا کیوں ہیں؟ او میں پچھاں تاں اپݨے پیو دے، مریندا کیوں ہیں؟ او عزادار معاف کرے، ستمݨ چھی بھیݨیں، چلݨ لیلیٰ تے کبریٰ، نو قدماں تے کھڑی ہے معصوم سکینہ۔ نبی بن ڳئن، دھی نال رلدی آئی ہے۔ مولا ڄاݨدے جیلے ناویں ضرب چلاوݨ لڳے، سنبھلی نہیں، بھڄدی آئی ہے، پیو دے ڳل تے رکھ کے آہدے، یا قتل نہ کر یا رلے ضرب چلا۔ سیدہ دے فضہ میݙی دھی گھن ونڄ، میں غریب ہاں۔ او جناب فضہ دوڑدی آئی ہے، آہدے حکم، اے میری امان، میری بھیݨ کوں خیمے ونڄ ݙے۔ قیامت دا ویلا، ٻچی دا منہ پیو دے پاسے آ، فضہ دا منہ خیمے دے پاسے آ۔ اے حرامیاں دے میں پہلی ضرب چلائی اے، یا بابا بابا کر کے ٻچی بھڄدی آئی اے۔ ہتھ ودھا کے آہدے، نہ مار، میݙا تسا بابا ہے۔ او نہ مار، میݙے بابے دی فوج مک ڳئی ہے۔ او نہ مار، میں غریب ہو ڳئی ہاں۔